أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا كان يوم الثاني من أيام النحر رمى الجمار الثلاث بعد الزوال برميها بسبع حصيات، ثم يقف عندها مع الناس مستقبل الكعبة. ئەمدى قاچانكى ئەمدى ئىككىنچى كۈنى بولسا، نەھر كۈنىدىن، ئۇ ئادەم جەمرە سالاس، يەنى ئۈچ دانە شەيتانغا، ئۈچ شەيتانغا تاش ئاتىدىغان ئىشنى مانا ئاتىدۇ. شۇ كۈننىڭكى مانا زاۋال، يەنى كۈن قارىلغاندىن كېيىن، پېشىندىن كېيىن مانا ئۈچ دانە شەيتانغا تاش ئاتىدۇ. يەتتە تاشنى مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ ئادەم ئەمدى شۇ ئېھرام باغلاپ ھەرەمگە كىردى، ھەرەمگە كىرگەندىن كېيىن قانداق قىلدى؟ تاۋاپنى قانداق قىلىدۇ؟ سەينى قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن سەينى مانا ئۇ ئادەم مانا قانداق قىلىدۇ؟ سەينى قىلىپ بولغاندىن كېيىن ئەمدى ئېھرامدىن چىقماي ئەشەدە تۇرىدىغان بولدى. سەككىزىنچى كۈنى ئاندىن كېيىن بۇ ئادەم سەككىزىنچى كۈننىڭكى ئۆزىدە مىناغا چىقىدىغان بولدى. توققۇزىنچى كۈنى ئەرپاتتا، ئۇنىڭدىن كېيىن مۇزدەلىپىدە قونىدىغان بولدى. ئەتىگەندە مانا بۇ بىرىنچى شەيتانغا تاشلايدىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن بوغۇزلايدىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن بېشىنى چۈشۈرىدىغان بولدى. ئۇنىڭدىن كېيىن تاۋاپ ئىفازەت، تاۋاپ زىيارەت دېگەن مۇشۇ زىيارەتنىڭكى تاۋاپنىڭ ئۆزىنى قىلىدىغان بولدى. قالدىكىن ئەمدى بۇ يەردە شۇ كۈندىكى ھەج پائالىيىتى بۇ يەردە تۈگىدى. بۇ بايرامنىڭكى بىرىنچى كۈنى، يەنى زىلھىججىنىڭكى 10-كۈندىكى ئىشچۇ بۇ بولغان بولدى. بۇ تاۋاپ زىيارەتنى قىلىپ بولغاندىن كېيىن، ئەندىكى چوڭ ئېھرام، كىچىك ئېھرام دېگەنلىكتىن ھەممىسىدىن، كىچىك ئېھرام، چوڭ ئېھرام ھەممىسى چىققان بولدى. چىققاندىن كېيىن بۇ ئادەم ئەمدى قانداق قىلىدۇ ئەمدى؟ مانا شۇ 10-كۈننىڭكى ئىككىنچى كۈنى، يەنى 11-كۈنى، يەنى ئەتىسى، يەنى ئىككىنچى كۈن دەيمىز، نەھرىنىڭكى، يەنى بوغۇزلايدىغان 10-كۈننىڭكى ئىككىنچى كۈنى بولغان، مانا ئەتىسى، يەنى 11-كۈنى بۇ ئادەم پېشىندىن يېنىپ، مانا ئۈچ دانە شەيتان بار. ئۈچ دانە شەيتان باركى، بۇ ھازىر ئەمدى ھەممە يەردە تاختايدا يېزىقلىق، يەنى جەمرەتۇس سۇغرا، ۋۇستا، كۇبرا دەپ. يەنى بىرىنچى شەيتان، ئىككىنچى شەيتان، ئۈچىنچى شەيتان دەپ، چوڭ شەيتان، ئوتتۇرا شەيتان، كىچىك شەيتان دەپ. شۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئەمدى جەمرەتۇس سۇغرا، يەنى كىچىك شەيتان تەرەپتىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا يەتتە دانە تاش ئېتىپ، يەنى تاش ئاتىدىغان نېمىنى ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق. تاش قانچىلىك بولۇش كېرەك، نېمە دەپ ئاتىمىز دەپ. بۇنى ئۇنىڭدىن كېيىن ئېتىپ بولغاندىن كېيىن يەنە دۇئا قىلىپ، ھەر بىر تاشنى ئاتقان ۋاقتىدا بىسمىللاھۇ ئەكبەر دەپ ئېتىپ نورمال، ئۇنداق ئەمەس. بۇ ھەممىنى ئېيتقاندىن كېيىن يەتتە قاتار ئېتىپ بولغاندىن كېيىن يەنە ئۇنىڭدىن كېيىن قىبلىگە قاراپ، مانا بۇ ئادەم يەنە دۇئا قىلىپ، شۇڭا ئۇ يەردە بۇ ئىككىنچى كۈنلۈك، يەنى 11-كۈندىكى پائالىيەت بۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭكى تۈگەيدۇ. بۇ ئادەم ئۇ يەردىچۇ تۈگەيدۇ. مانا شۇ 10-كۈندىكى ئۆزىدە تاۋاپ ئىفازەت، يەنى زىيارەتنى قىلىپ بولغاندىن كېيىن بۇ ئادەم دەرھال ئۇ يەردە تۇرماي، مانا مىنادا يەردە قونۇش كېرەك. مىنادا قونغاندىن كېيىن يەنە ئەتىسى قوپۇپ، بۇ بىرىنچى قېتىملىق شەيتانغا ئۈچ دانە شەيتانغا تاش ئېتىش ئىشىنىچۇ مانا بۇ ئادەم قىلىدۇ. قاندىن كېيىن بۇ ئادەم شۇ شەيتان تاش ئاتقان ۋاقتى ئۆزىدە ئادەملەر نەدە تۇرغان بولسا، يا بىرىنچى شەيتان، يا كىچىك شەيتان، ئوتتۇرا شەيتان، چوڭ شەيتان دېگەندەك، مانا قىبلىگە قاراپ تۇرۇپ، ئۇنى ئېتىپ بولغاندىن كېيىن دۇئا قىلىپ، مانا ناھايىتى ئۆزىنىڭكى ئېھتىياجى بولغان بولسا، بۇ دۇئانى قىلىپ، نەپسىنىڭكى يامانلىقى ۋە شەيتاننىڭكى، يەنى ئېرىز ئازدۇرۇپ كېتىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر نەرسىنى ئۆزىنى ساقلاشنى ئاللا تائالاغا مانا دۇئا قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. قاندىكى بۇ بىرىنچى كۈنلۈك بۇ پائالىيەت بۇ يەردە تۈگەيدۇ. كۈن ئولتۇرغان قەدەر. ئەمدى ئۇنىڭدىن كېيىن يەنە ئىككىنچى كۈنى كېلىدۇ. يەنى 10، 11، 12-كۈنى بولىدۇ. يەنى بايرامنىڭكى بىرىنچى كۈن، بۇ بايرامنىڭكى بىر كۈنى بولدى. ئەندىكى ئەتىسى ئىككىنچى كۈن بولىدۇ. ئۈچىنچى كۈنى، يەنى زىلھىججىنىڭكى 12-كۈنى، ئۈچىنچى كۈنى بۇ ئادەم يەنى قانداق قىلىدۇ دېسە، يەنى شۇ ئادەممۇ شۇ ئىككىنچى كۈننىڭكى ئۆزىدە، يەنى پېشىندىن يېنىپ، پېشىن ئوقۇپلا بۇ ئادەم يەنە شۇ ئەۋۋالقى كۈندىكى شەيتانغا تاش ئاتقاندەك، مانا كىچىك شەيتان، چوڭ، نورمال ئوتتۇرا شەيتان، چوڭ شەيتانغا يەتتىدىن، يەتتىدىن مۇشتاق شەيتانغا تاش ئېتىپ، ھەر قېتىم شەيتانغا تاش ئېتىپ بولغاندىن كېيىن كىچىك چوڭغا ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلىپ، قىبلىگە قاراپ ئادەملەر بىلەن مۇشتاقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن چوڭ شەيتانغا تاش ئېتىپ بولغاندىن كېيىن بۇ ئادەم دەرھال ئۇ يەردە تۇرۇۋالماي، ئۇ باشقا يەرگە بېرىپ، ئەگەر ئىمكان بولسا، ئۇ ئادەم ئاز بولغان بولسا، ئۇ يەردە قىلسا بولىدۇ. بولمىسا، ئۇ يەردە ئۇ خەقنى ئۇ يەردە قاپسىلىپ قالىدىغان ئۇنداق بىر ھالەتتە قالماي، يەنە باشقا يەرگە بېرىپ، يەنە قىبلىگە قاراپ قىلىپ، دۇئا قىلىپ، مۇشتاقچۇ قىلىش كېرەك. ئەمدى مانا بۇ بايرامنىڭ بىرىنچى كۈنى، ئىككىنچى كۈنى ھەم ئۈچىنچى كۈندىكى ئىش مۇشتاق بولدى ئەمدى. تۆتىنچى كۈنى ئەمدى. تۆتىنچى كۈنى بولىدۇ. مانا بايرامنىڭ بىرىنچى كۈنى، 10-كۈن. مانا تاۋاپ ئىپازەت قىلىدىغان كۈن. ئۇ ھېلىقى ئۇ كۈنىڭىزدە ئەتىگەندە بىرىنچى شەيتانغا تاش ئاتىمىز، يەنى چوڭ شەيتانغا. ئىككىنچى كۈنى دەيمىز، يەنى بايرامنىڭ ئىككىنچى كۈنى، ئۈچىنچى كۈنى بۇ ئىش مۇشتاقچۇ بولدى. مانا بۇ كۈننىكى ئۆزىدە شەيتانغا تاش ئېتىش ۋاجىپ. ئەمدى بۇ يەردە ئەمدى تۆتىنچى كۈنى بار. تۆتىنچى كۈندە، مانا ئۈچىنچى كۈننىكى ئۆزىدە بۇ ئادەم شەيتانغا تاش ئاتقاندىن كېيىن، ئۈچىنچى كۈننىكى ئۆزىدە ئۇ ئادەم ئەگەر كىرىپ كېتىدىغان ئىش بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىنلا شەيتانغا تاش ئېتىپ دۇئا قىلىپ كىرىپ كەتسە بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم كىرىپ كەتمەي، ئۇ يەردە شۇنداق كۈن ئولتۇرۇپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى تۆتىنچى كۈنى تۇرۇشى، ئۇ يەردە تۇرۇش ۋاجىپ بولىدۇ. ۋاجىپلا ئاندىن كېيىن ئۇ ئادەم يەنە تۆتىنچى كۈنىمۇ، يەنە پېشىننى ئوقۇغاندىن كېيىن يەنە 21 دانە تاش ئېلىپ، يەنە ئەۋۋالقى ئۈچىدىمۇ، يەنە ئىككى كۈندىمۇ شۇنداق قىلىتتى. مانا ئەۋۋالقى ئۈچ كۈندىكى، ئەۋۋالقى ئىككى كۈندىكىدەك يەنە 21 دانە تاش ئېلىپ، ھەر بىرسىگە يەتتىدىن، يەتتىدىن، مانا ئاللاھۇ ئەكبەر دەپ شەيتانغا تاش ئېتىپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. ئەمدى تۆتىنچى كۈنى ئەگەر، مانا، قونۇپ قېلىپ قالسا، شۇنىڭ قىلىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە ھەجنىڭكى پائالىيىتى تۈگىدى دېگەن گەپ. ھەج پائالىيىتى پۈتۈنلەي تۈگىدى. تۈگىگەندىن كېيىن، ئەمدى بۇ ئادەم بۇ يەردە مىنادا ئەمدى تۇرۇپ قالماي، ئەمدى ئۇ ئادەم ئەمدى تۆتىنچى كۈنىمۇ، يەنى، زىلھىجىنىڭ 13-كۈنى بولىدۇ. 13-كۈنى بولغاندىن كېيىن، بىز بايرامنى بىرىنچى كۈنى ھېسابلىساق، تۆتىنچى كۈنى بولىدۇ. تۆتىنچى كۈندە بۇ ئادەمنىڭكى شۇ شەيتانغا، ئۈچ شەيتانغا، مانا يەتتىدىن، يەتتىدىن 21 تاش ئاتقاندىن كېيىن شۇنىڭ ھەممىسى تۈگەيدىغان گەپ. ئەمدى بۇ ئادەم، ئەمدى شۇ ھازىر دېگىنىمىزدەك، مانا ئۈچىنچى كۈندىكىدە شەيتانغا تاش ئېتىپ، ئەگەر قونۇپ قالغان بولسا، تۆتىنچى كۈنى مۇتلەقا شەيتانغا تاش ئېتىپ كىرىپ كېتىش كېرەك. ئەگەر كىرىپ كەتمەيدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قونۇپ قالمىغايدىغان ئىش بولغان بولسا، ئۇ چاغدا تۆتىنچى كۈندىكى شەيتانغا تاش ئېتىش ياخشى. بۇ مۇستەھەب، بۇ سۈننەت، ئوبدان بىر ئىش. ئەگەر ئۇنداق قىلمىساق، ئاشۇ ئۈچىنچى كۈنى شەيتانغا تاش ئېتىپلا، ئاندىن كېيىن ئۈچ شەيتانغا، ئۇ چاغدا ئۇتتۇرۇۋەت، يا ئۇ يەردىن، مىنادىن چىقىپ كېتىپ، ھەرەم بىر يەرگە كەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بولغان بولىدۇ. ئەمدى، خوش، ئەمدى بۇ يەردە بىز ئەمدى بۇ شەيتانغا تاش ئاتقاندىن كېيىن، ئۇ يەردە ئىككى كېچە ياكى ئۈچ كېچە تۇرغاندىن كېيىن، بىز ئەمدى مەككىگە كىرىپ كەتمەكچى. مەككىگە كىرىپ كەتمەكچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ شەيتانغا تاش ئېتىدىغان مىنا بىلەن مەككىنىڭكى ھەرەمنىڭكى ئارىلىقىدا ئەبتەھ دەيدىغان بىر بايابان بار. ھازىر ئەمدى ھەممە يەر ئۆي سېلىپ، مۇشۇنداق بولۇپ كەتتى. ئۇ يەرنى بىلسەك، ئۇ يەردە بىر چۈشۈۋېتىپ، مانا ئۇ يەردە بىر چۈشۈۋېتىپ، ئاندىن كېيىن مەككىگە كىرىپ كېتىشىمىز نېمە ئۇ؟ بۇ ياخشى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلغان. بۇ ياكى قىلمىساق قەتئىي بولمايدۇ دېگەن ئىش ئەمەس. ھازىر ھەم يوقاپ كەتتى. ھازىر ھەم ماشىنىدا ياكى نېمە بولسا ئۇتتۇرىدا كىرىپ كېلىدىغان بولدۇق ئەمدى. ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ ئىشنى قىلىپ مەككىگە كىرىپ، مانا مىنانى ئىشىنى ھەج پائالىيىتى ھەممىنى تۈگىتىپ، شۇنىڭ بىلەن بۇ ئادەم مەككىگە كىرىدۇ. مەككىگە كىرىپ، بۇ ئادەم مەككىدە تۇرىدۇ. مەككىدە ئەمدى ياكى ئۇ مەككىگە كىرمەيلا ئەمدى ئۇتتۇرىدا كېتىمەن دېسە، مەسىلەن، ھازىر ئەمدى ئەرەب يېرىم ئارىلىدىكى، مەسىلەن، سەئۇدىنىڭكى باشقا باشقا شەھەردىن كەلگەن بولسا، مەن ھەرەمگە، مەككىگە كىرمەيمەن. مەن شۇ يەردىن مىنادىن كېتىمەن دېسە، ئۇ چاغدا كەتسە مەيلى، ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئەمدى يىراق يەردىن كېلىدىغان ئادەم بولسا، يۈك تاق ئايەردە قالغان بولسا، مەككىگە كىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەككىدە تۇرۇپ، يەنە تاۋاپ قىلىپ كەتكەن قەدەر. مۇشۇنداق قىلىدۇ. ئەمما بۇ ئادەم مەككىگە كىرىپ كەتكەندىن كېيىن ئۆيۈمگە كېتەي دەپ قالسا، مەن ئۆيۈمگە كېتەي دەپ قالسا، بۇ ئادەم تاۋاپى سەدر، قايتىدىغان تاۋاپ، يەنى تاۋاپۇل ۋىدا دېگەن تاۋاپنىچۇ قىلىدۇ. مەن تاۋاپنى يەتتە قاتار قىلىدۇ، ئۇنى، شۇ پەقەت تاۋاپنى قىلىدۇ. تاۋاپنى قىلغاندىكىن بۇ تاۋاپنىڭكى ئۆزى يەتتە دانە تاۋاپ بولۇپ، بۇ تاۋاپنىڭكى ئۆزىدە يۇقىرىقى دېيىلگەندەك ئۇنداق پوپوزودا ماڭىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر تاۋاپتىن كېيىن بىر سەئي بار، ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدا. مانا بۇ، ئۇ ئىشچۇ يوق، ما تاۋاپ ۋىدادا. ئۇنى ئىش قىلماي، پەقەت ھەر كەبىگە يەتتە قاتار تاۋاپ قىلغاندىن كېيىنلا بۇ ئادەم ئەڭ ئاخىرقى، مانا ئەڭ ئاخىرقى ھەرەم بىلەن خوشلىشىش. مانا باشتا كەلگەن ۋاقتىمىزدا تاۋاپ قۇدۇم دەپ، مانا بۇ، سۈننەت دەرىجە، سۈننەت تاۋاپ بولغان بۇنى قىلىدۇ. بۇنىڭكى ئەڭ ئاخىرى بولغان خوشلىشىش، ۋىدالىشىش تاۋاپى بولغان تاۋاپى ۋىدانى بۇ ئادەم قىلىدۇ. مانا بۇ تاۋاپ ۋىدا، تاۋاپ ۋىدا. مانا ئەتراپتىن كەلگەن ئادەملەرگە، يەنى مەككىنىڭكى رايونىدا ئەمەس، ھەرەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ئەمەس، مانا دائىرىسىدە ئەمەس، ياشىمايدىغان، ئەمما سىرتتىن كەلگەن بىزنىڭكىدەك، مەسىلەن، مەدىنەدىن كەلدى ياكى ئىراقتىن كەلدى، يا يەمەندىن كەلدى ياكى ئۇ يەردىن باشقا يەردىن كەلدى، مەسىلەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن. بۇ ئادەمگە نىسبەتەن تاۋاپۇل ۋىدانىڭكى ئۆزى ۋاجىپ. ئەمدى بۇ مەككىلىك ئادەم نېمە ئىش ئۈچۈن بولمايدۇ؟ چۈنكى مەككىلىك ئادەم داۋاملىق يەنە ھەرەمگە كىرىپ تاۋاپ قىلىپ تۇرىدۇ. خوشلاشمايدۇ. مانا ئۇ ئۈچۈن بولىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم تاۋاپ ۋىدانى قىلغاندىن كېيىن، ئەشە تاۋاپ ۋىدانى قىلىپ بولدى، ئۇنىڭدىن كېيىن زەمزەمگە كېلىدۇ. ئەمدى ھازىر زەمزەمنىڭ ئورنى يوق. ئەگەر نېمە بولسا، ئىمكان بولسا زەمزەم سۈيىنى ئىچىمىز. زەمزەم سۈيىنى ئىچىدۇ. شۇنىڭدەك، ئۆزىنى ھەم قاندۇرىدۇ. ئەگەر ئىمكان بولسا، ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىغا ئېلىپ كەتكۈدەك بىر زەمزەم سۈيى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۆيگە ئېلىپ كەتسە، مانا بولىدۇ. بولۇپ ئەمدى شۇ ئىشنى قىلىدۇ، قىلغاندىكىن رەسمىي خوشلاشتى. تاۋاپنى قىلىپ بولدى، زەمزەمنى ئىچتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن كەبىگە كېلىدۇ. كەبىگە كېلىپ، كەبە ئەمدى ھەممىمىزگە مەلۇم، تۆت بۇرجەك بىر يوغان بىر ئۆي. ئۆي بولغاندىكىن بۇنىڭ دەرۋازىسى بار، شەرق تەرەپكە قارايدىغان. دەرۋازىنىڭكى، دەرۋازا بىلەن يەرنىڭكى ئارىلىقىدا ئادەمنىڭ ما يەرگە كېلىدۇ. ئۇ يەرگە بىر مەردىۋەن، يەنى بىر پەلەمپەي بىر نەرسە، شوتىدەك بىر نەرسە قويمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەرگە چىققىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ كەبىنىڭكى دەرۋازىسى بىلەن ئاشۇ، يەنى پەس تەرەپ، يەنى بىز ئۇنى ئەتەمە دەيدۇ ئەرەبچىدە، يەنى تاپىسى. مانا ئاشۇ يەرگە ئاپىرىپ، بىز رەسمىي كۆڭلىمىزنى ئۇ يەردە، مانا قورسىقىمىزنى ئاشۇ يەرگە چاپلاپ، مانا بۇ قىلىپ، بىزنىڭكى ئوڭ مەڭزىمىزنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ كەبىنىڭكى ئاشۇ دەرۋازىنىڭ تەھتىگە، ئاشۇ چاپلاپ خەق ھەممىسى ئاشۇنداق قىلىدىغان ئەمدى. مانا ئاشۇنداق، ئوڭ تەرىپىنى چاپلاپ تۇرۇپ دۇئاچۇ قىلىمىز. شۇنىڭدەك كەبىنىڭكى يوپۇقلىرىغا ئېسىلىپ ئاشۇنداق دۇئاچۇ قىلىمىز. يەنى ئۆزىمىزنىڭ ھاجىتى قانداق دۇئا بولغان بولسا، بۇنى قىلىمىز. شۇڭا بۇ ئادەم ئاللانى مەدھىيەلەش، ئاللاغا سانا ئېيتىش، مانا تەرىقىسىدا، شۇنىڭدەك پەيغەمبىرىمىزگە دۇئا، پەيغەمبەر ئەلەيھىسسالام سالات يورۇنلاش، مانا تەرىقىسىدا دۇئا قىلىدۇ، دۇئا قىلىدۇ. شۇنىڭدەك ئۆزىگە ئېھتىياج، بالا-ۋاقىلىرى، مىللەت، خەلق، ۋەتەن دېگەنلىدەك ئىسلام، مانا بۇنىڭ ئۈچۈن قىلغان دۇئانىڭكى ئۆزىنى بۇ ئادەم بۇ يەردىچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ جەريانىدا ئاقىچىلەپچۇ قايتىدۇ. ئەگەر ئاقىچىلەپ قايتمىسىمۇ مەيلى، قۇتۇلغان. ئەمما چۈنكى بىزنىڭكى شۇ ھەج ئىبادىتى قىلىدىغان ئاساس مەقسەت نېمىتى؟ كەبىنى زىيارەت قىلىش. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ يەرنىڭكى ھۆرمىتىنى ساقلاش. ھۆرمىتىنى ساقلاش ئۈچۈن بىز ئاقىچىلەپ، مانا ھەرەم كەبىگە قاراپ تۇرۇپ، مانا بۇنداق قايتىپ كەتكىنىمىز، مانا مەسچىتكە كەتكەن قەدەر، يەنى شۇ ھەرەمنى كۆرمىگەن، كەبىنى كۆرمىگەن قەدەر، مانا نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا، بۇ ئىشنىچۇ قىلىدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ چىقىدۇ. ئەمدى، خوش، شۇنىڭ بىلەن ئۆيگە كەتتى. بۇ ئىش ئەمدى تۈگىدى. ئەمدى بۇ ئادەم، ئەمدى، تاۋاپ ھەج ئىفرادنى قىلىپ، مانا باشتا بىز دېگەندەك، بۇ ئادەم ئەمدى مىقات ئېھرام باغلىدى. ئېھرام باغلىغاندىن كېيىن بۇ ھەج مۇشۇنىڭغا تۈگەيدۇ، ھەج ئىفراد، مانا مۇشۇ شەكىلدە. ئەمدى بۇ ئادەم، مانا ھەج ئىفرادنى شۇ مىقاتقا كەلدى، مۇشۇ شەكىلدە دېگەندەك قىلدۇق، ئۇتتۇلا. مانا ھەرەم كىرىپ، ئۆمرە قىلىپ، يا نېمە قىلىپ، تاۋاپ قىلىپ، سەي قىلىپ، ئاندىن كېيىن ئۇتتۇلا، نېمىگە، مىناغا چىقىپ ياكى ئەرپاتقا چىقىپ كەتتى. بۇ ئىش بولسا مۇشۇنداق بولىدۇ. ئەگەر بۇ ئادەم شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ ئادەم قانداق قىپتۇ، شۇ ۋاقىت ئۆزىدە كەبىنى تاۋاپ قىلالماپتۇ. كەبىنى تاۋاپ قىلماي ئۇتتۇلا، 9- كۈنى، يا 9- كۈنى كېچىسى تاڭ ئاتقان قەدەر ئاشۇ، شۇ ئۈلگۈرۈپ قاپتۇ. ئۈلگۈرۈپ قالغاندىكىن ئۇ ئادەم تاۋاپنى قىلالمىدى دە ئەمدى. تاۋاپ قۇدۇم دېگەن، سەي دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى. مانا بۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، بۇ ئادەم تاۋاپى قۇدۇم دەيدىغان سۈننەت بولغان بىر تاۋاپ بار. بۇ تاۋاپنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزىدىن چۈشىدۇ. ئۇ تاۋاپنى قىلمىسىمۇ بولىدۇ. ئۇنى شۇ قىلمىسا بولدى. ئەمدى مەن باشتا كەلگەن ۋاقىتتا قىلالمىغانتىم. ھازىر ھەم تاۋاپ ۋىدانى قىلغان بىلەن يەنە بىر تاۋاپ قىلاي دەيدىغان ئىشچۇ بۇ يەردە شۇ بولمايدۇ. ئەمدى، خوش، مۇشۇنىڭ بىلەن بۇ ئىش مۇشتاق بولدى. ئەمدى يەنە بىر ئىشلار بار. ئەر-ئايال ۋە ئەرپاتقا ئالاقىدار. ئەمدى بىر ئادەم ئەرپاتتا، ئەمدى شۇ ئەرپات كۈنى، 9- كۈنى، كۈن قارىلغاندىن كېيىن كۈن ئولتۇرغۇچلۇق بولغان ئارىلىق بۇ ناھايىتى مۇھىم ۋاقىت. ئەمدى بۇ ئادەم شۇ ئەرپاتتا تۇرىدىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ ئەرپاتنىڭكى ئۆزىدىن قانداق كېتىپتۇ؟ ئۇخلاپ كەپتىكەن. قانداق بولدى؟ شۇ كەپتۇ، ماشىنىدا بىر يەردە كېلىۋېتىپ ياكى نېمە بولۇپ، بۇرۇنقى دەۋرىمىزدە چوڭ ھارۋىدا. شۇنىڭ بىلەن شۇ ئەرپاتنىڭكى ئىچىگە كىرىپ، شۇ يەردە توختىمايلا بۇ ئادەم ئۆتۈپ كېتىپتۇ. سىرت چىقىپ كېتىپتۇ. ياكى ئۇ ئادەم شۇ ھەرەمدە، شۇ ئەرپات تۇرغان ۋاقىتتا ھوشىدىن كېتىپتۇ. ياكى بۇ ئادەم شۇ ئەرپاتتا دېگەننى بىلمەپتۇ. بىلمەيلا قانداق بولدى، شۇنىڭ بىلەن ئەمدى ھازىرغۇ بىلىدىغان بولۇپ كەتتىغۇ، بۇرۇنقى دەۋردە تاختا بىر نەرسە يوق بولغاندا بىلمەپتۇ. بىلمەيلا شۇ ئەرپاتتا تۇرۇپ كەپتۇ. مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئەرپىتى ئەرپات. ئەرپاتى تولدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېسابلايمىز. بۇنى نېمە ئىش قىلىمىز؟ بۇنى مانا مۇشۇنداق، بۇ ئىشنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېسابچۇ قىلىمىز. ئەمدى بۇ ئىش مۇشۇنداق بولدى. ئەمدى ئايال مانا باشتىن تارتىپ، مانا كەلگەن مەسىلىلەرنىڭ ھەممىسىدە ئەر-ئايال ئوخشاش. بۇ يەردە ئەرگە ئايرىم، ئاياللار ئايرىم قىلىدىغان ئىش يوق. لېكىن قۇرئانى كەرىمدىكى، ھەدىس رەسۇلۇللاھدىكى قىلىنغان بۇيرۇقنىڭكى ھەممىسى لەپزىي كۆرۈنۈشتە ئەرلەر بولسىمۇ، بۇنىڭكى ئىچىدە ئاياللار بار. ئاياللارغا ئوخشاش، ئاياللارغا ئوخشاش خىتاب قىلىنىدۇ. بۇنىڭ ھېچقانداق پەرقى يوق. ئەمدى ئەر بىلەن ئايال ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن پەرق بولغان بولغاندىكىن، مەيلى جىسمانىي تەرەپتىن، بەدەن قۇرۇلۇشى تەرەپتىن ھەم باشقا تەرەپتىنمۇ بۇ ئەر بىلەن ئايالنىڭ ئوتتۇرىسىدا جەزمەن پەرق بار. بۇ ئىككىسى ئىككى خىل جىنس، ئىككى خىل نەۋ، تۈر. ئىككى نەۋ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىككىسى ئايرىم بىر ئوخشىمايدىغان تەرىپى بولغاندىكىن، ئىسلام دىنىمىزنىڭمۇ ئەگەر ئەرلەرگە ئوخشىمايدىغان، ئاياللارغا خاس بولغان بىر ھۆكۈم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئاندا ۋە ھەدىستە مانا ئايرىم ئاياللارغا قارىتا بىر ھۆكۈمچۇ دەيدۇ. دېگەندىكىن، ئاندىن كېيىن ئاياللارغا خاس ھۆكۈمچۇ بولىدۇ. ئەمدى بىز يۇقىرىدا دېگەن ھەجنىڭكى پەرز بولۇشى ۋە ھاكازا ھەممىنى دېدۇق. ئەر-ئايال ئوخشاش، ئوخشىمىغان يەرنىڭكى ئۆزىدە دەپ قويىدۇ. بولمىسا ھەممىسى، بۇ يەردە ئەرلەر دەپ دېيىلسىمۇ، بۇنىڭ ئىچىدە جەزمەن ئاياللارغا خىتاب قىلىنىقلىق. ئەمدى ھەج پائالىيىتىنىڭكى ئۆزى مۇشتاق بولىدۇ. ئەمدى بۇ يەردە مەھرەم بولۇش، ئۇ نېمىسى ئۇ يەردىمۇ دېدۇق. ئەمدى بۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدە ئەمدى ئاياللارغا ئوخشىمايدىغان يەنە بىر تەرىپى بار. مانا باشتىن تارتىپ. ئۇ قاۋۇ. ئاياللارنىڭكى ئۆزى مانا ئەرلەرگە ئوخشاش ھەممە ئەھكامنى ھەج پائالىيىتى قىلىدۇ. لېكىن ئوخشىمايدىغان بىر تەرىپى بار. ئوخشىمايدىغان تەرىپى قاۋۇ. ئاياللارنىڭ ئۆزى ئېھرام باغلىغاندىن تارتىپ، ئېھرامدىن چىققىچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە مانا يۈزىنى ئاچىدۇ. يېپىۋېلىشقا بولمايدۇ. مانا بىز ئالدىغا باشقا دەرسلەردە دېدۇق. ئەگەر ئاياللار بولۇپ قالغان بولسا، ئەگەر يۈزۈمنى ئاچمايتتىم دېسە، يۈزى بىر نەرسە تەگمەستىن مۇنداق شەپكىدەك ھازىر مۇنداق ئارتىۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بولىدۇ. ۋە ئۇنى قىلماي يۈزىنى ئېچىۋالساقچۇ، ئۇ بولىدۇ. يۈزىنى يېپىۋېلىشقا بولمايدۇ. مۇنداق بىر نەرسە يۈزىنىڭكى تېرىسى تەگكۈزۈپ، بۇدا يېنىۋېلىشقا ئۇ بولمايدۇ. شۇنىڭدەك، مانا تەلبىيە ئېيتىش كېرەك. ئاشۇ ئېھرام باغلىغاندىن تارتىپ تەلبىيە، لەببەيك ئاللاھۇممە لەببەيكنى مانا ئوقۇيدۇ دېدۇق. ئوقۇيدۇ دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر-ئايال ھەممىسى ئوقۇيدۇ دېگەن گەپ. لېكىن ئەرلەرنىڭ ئۆزى ئاۋازىنى كۆتۈرۈپ ئوقۇيدۇ، لېكىن ئاياللار ئاۋازىنى كۆتەرمەيدۇ. ئاۋازىنى كۆتۈرۈپ قىلمايدۇ، ئەرلەر كۆتۈرۈپ، ئاياللار مانا كۆتەرمەيدۇ. ئەمدى تاۋاپى قۇدۇمنى قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ئەۋۋالقى ئۈچىنچىدە رەملە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئاندىن كېيىن ساپا مەرۋىنىڭكى ئارىلىقىدا مىلەين ئەخزەرەين يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە رەسمىي ئىتتىك ماڭىدۇ دېدۇق. بۇ يەردە ئايال كىشى بۇ تاۋاپتا ۋە سەينىڭكى ئۆزىدە نورمال ماڭىدۇ. نورمال ماڭىدۇ. ئايالمۇ قوپۇپ، ئەرلەردەك، ئەسكەردەك گۆپ، گۆپ ئۇنداق ماڭىدىغان ئىش يوق. نورمال ماڭىدۇ. ئەر كىشى ماڭىدۇ بۇ. ئەر كىشى ئىشنى قىلىدۇ. سەيدىمۇ مىلەين ئەخسەرەينىڭكى ئوتتۇرىسىدا ناھايىتى ئىتتىك مېڭىش يۈزىدە ئەرلەر ماڭىدۇ، ئاياللارچۇ نورمال ماڭىدۇ. ئاياللار، ئەرلەر ئىتتىك ماڭىدۇ. ئەمدى ئېھرامدىن چىقىدىغان ۋاقىت ئۆزىدە، ئېھرامدىن چىقىدىغان ۋاقىت ئۆزىدە بىز ئۇ يەردە ئېھرامدىن چىقىدىغان ۋاقىتتىكى ئۆزىدە، چاچنى يا قىسقارتىدۇ يا چۈشۈرىدۇ دېدۇق. ئۇ چاغدا دېدۇق. بۇ ئاياللارنىڭ ئۆزى چېچىنى نېمە قىلمايدۇ؟ چۈشۈرمەيدۇ. قىسقارتىدۇ. قىسقارتىپ، شۇ چېچىنىڭكى ئۇزۇن، ئۆرۈگەن بولسا ياكى مۇشۇنداق، نېمە قىلغان بولسا، ئۇنى بىرلىك مىقدارى يا بىر سان، مۇنداق ئۇچىدىن، ياكى بىرەر يېرىم مىللىمېتىر دېگەندەك ھەممىنى مۇشۇنداق قىسقارتىۋاتىدۇ. ئۆرۈگەن چاچ بولسا، ئۇنى، ئۆزىمىز بىلگەن قەدەر يا بىر سانمۇ، ئىككى سانمۇ مۇنداق قىسقارتىۋاتساق، شۇنىڭ بىلەن بۇ بولىدۇ. ئەمدى ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە، مانا ئەرلەرنىڭكى ئۆزى يىپتا تىكىلگەن كىيىمنى ھېچقانداق نەرسە كىيمەيدۇ دېدۇق. مەيلى ئىچىدە كوسار بولسۇن، ئىچ كىيىم، تاش كىيىم، ھەممىنى سېلىۋەتتى. مانا رىدا ۋە رىدادىن ئىبارەت بولغان، رىدا ۋە ئىزاردىن ئىبارەت بولغان ئىككى پارچە ئاق لاتتا بار. شۇنى ئانىسى قىپيالىڭاچ بولۇپ، ئاندىن كېيىن ئېھرام باغلايدۇ دېدۇق. بۇ پەقەت ئەرلەرگە خاس. ئاياللار بولسا، مانا يىپتا تىكىلگەن كىيىمنىچۇ پاكىز، مانا قايسى رەڭدە بولسا بولسۇن، بولسا ئاق رەڭ. مانا بۇ رەڭنى كىيىدۇ. يىپتا تىكىلگەن كىيىمنىڭكى ئۆزىنى ئاياللارنىڭكى كىيىشكە رۇخسەت. ئەمما ئاياللارنىڭكى، مانا ئەرلەرنىڭكى كىيىشى قەتئىيچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە، مانا تاۋاپ قىلغان ۋاقتى ئۆزىدە ھەجىر ئەسۋەدنى سۆيۈش مەسىلىسى بار، سىلاش مەسىلىسى بار. ئەمدى بۇ ئۇچارنىڭ ئۆزىدە، مانا ئۇچارنى دېدۇق. ئەگەر ئادەم جىق بولۇپ قالغان بولسا، ئاياللارنىڭكى ئۇ يەرگە بېرىش قەتئىي بولمايدۇ. چۈنكى يات ئەرنىڭكى، يات ئايالنىڭكى بەدىنىگە تېگىپ قېلىشنىڭ ئۆزى دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە؟ ھارام. ئۇنداق بولغاندىكىن ھەجىر ئەسۋەدكە سۆيۈشنىڭ ئۆزى ياكى بولمايدۇ سىلاشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ سۈننەت. ئۇنداق بولغاندىكىن سۈننەتنى قىلىمەن دەپ ھارامغىچۇ بولۇشقىچۇ بولمايدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا يۇقىرىدا بىز دېدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئەگەر ئىمكان بولسا، مانا ئادەم ئاز، بىر-بىرسىگە دەشكە ئىشتىشىپ، بۇنداق قىلمايدىغان، بۇنداق راھەت بولغان بولسا، ئۇ چاغدا بېرىپ سۆيۈپ، بۇنداق قىلساقچۇ بولىدۇ. ئۇنىڭغا بولمايدىكەن، ئۇنىڭدىن كېيىن قولىمىز يەردە سىلايدىغانكەنمىز. بۇنى قىلىمىز. ئەگەر ئۇ بولمىسا، يىراقتا تۇرۇپ، ئاندىن كېيىن بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ قولىمىز ئىشارەت قىلىپ، يا بىر نەرسە ئىشارەت قىلىپ، ئاشۇ ئوتتۇرىغا كىرىپ، ئاشۇ قاراپ تۇرۇپ كەتسەك، يەنە سۆيگەنگە ئوخشاش، ئىشارەت سىلىغانغا ئوخشاشلا بولىدۇ. بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاياللارنى ئۇ يەرگە بېرىشكە بولمايدۇ. بولۇپ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە ئىشتىشىپ ئايدا بېرىش بۇ ھارام. بۇ ئەر كىشىلەرنى ئۇنداق قىلىش بۇ دۇرۇس ئەمەس. ئاياللارنىڭكى ئۆزى يىراقتا قىلسىمۇ سۆيگەندەك بولىدۇ. بۇ سۆيۈشنىڭكى ئۆزى سۈننەت. سىلاشنىڭ ئۆزى سۈننەت. ئۇنداق بولغاندىكىن ئاياللارنىڭ يات ئەرنىڭكى بەدىنىگە تېگىپ قېلىشنىڭ ئۆزى بۇ ھارام. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. ئەگەر راھەت بولغان بولسا بېرىپ، بۇنداق قىلسا ئۇ چاغدا ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى خوش، ئەمدى ئاياللارنىڭ ئۆزى، مانا، ياش ئاياللار بولغان بولسا، بالاغەت يەتكەندىن تارتىپ تا، ياشانغانغا قەدەر ئادەت كۆرىدىغان ئىش بار. ئەمدى بۇ ئايال ئەمدى شۇ ئۆيدىن ئۆمرە قىلىمەن يا ھەج قىلىمەن دەپ چىققان ۋاقتى ئۆزىدە، ئېھرام باغلىغان ۋاقتى ئۆزىدە، ئېھرام باغلاشنىڭكى ئالدىدا ئادەت كۆرۈپ قېپتۇ. مانا ئادەت كۆرۈپ قالسا، بۇ ئادەم قانداق قىلىدۇ بۇ ئايال؟ يەنە بۇ ئايالنىڭ ئۆزى، مانا قالغان ئەرلەر قىلغاندەك پۈتۈن ھەج پائالىيىتىنى ھەممىنى قىلىدۇ. قىلىپ، ئەگەر تەرەت ئالىدۇ، غۇسۇل قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئايال ئەرلەرگە ئوخشاش ئېھرامغىچۇ كىرىدۇ. بۇ ئايال مانا بۇ ھەج ۋە ئۆمرىنىڭ پۈتۈن پائالىيىتىنىڭ ھەممىنىچۇ قىلىدۇ. لېكىن تاۋاپ دەيدىغان ئىشنى قىلمايدۇ. تاۋاپ دېگەن ئىشنىچۇ قىلمايدۇ. تاۋاپ، يەنى تاۋاپۇل قۇدۇم دېگەن بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. چۈنكى نېمىشقا؟ مانا بۇ ئاياللارنىڭكى ئادەت كۆرگەن ۋاقتى ئۆزىدە ياكى بولمايدۇ تۇغۇپ قېلىپ يولدا نىپاس بولغان ۋاقتى ئۆزىدە ناماز ئوقۇش ۋە شۇنىڭدەك روزا تۇتۇشنىڭكى ئۆزى نېمە ئەمەستى؟ دۇرۇس ئەمەستى. ئۇنداق بولغاندىكىن كەبىگە تاۋاپ قىلىشنىڭ ئۆزى بۇ دۇرۇس بولمايدۇ. دۇرۇس بولماي، شۇنىڭدىن باشقا، مەسىلەن، سەي قىلامدۇ، مىنادا تۇرامدۇ، ئەرپاتتا تۇرامدۇ، مانا ھەممىنى شەيتانغا تاشلاتامدۇ، ھەممىنىچۇ قىلىدۇ. ئەمدى بۇ ئايالنىڭكى ئۆزى ئەرپاتتا، بۇ ئايالنىڭ ئۆزى ئەرپاتتا تۇرغاندىن كېيىن، 10-كۈنى تاۋاپى زىيارەت، يەنى ئىپازەتنى قىلغاندىن كېيىن، بۇ ئايال ئادەت كۆرۈپ كەتتى. ئادەت كۆرۈپ قالغان بولسا، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى ئۆزى يەنە ئۆزىنىڭ ئۆيىگىچۇ يېنىۋېرىدۇ. يەنى ئۆزى قايتىپ كەتسىچۇ بولىدۇ. يەنى تاۋاپ، يەنى قايتىپ كېتەلىسەك ئادەت كۆرۈپ كەپتۇ. ئادەت كۆرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراپ باقساق، تاۋاپ نېمىنى قىلىپ بولغان، مانا تاۋاپ، ئىپازەتنى قىلىپ بولغان، ئەرپاتتا تۇرۇپ بولغان. ئۇندىن كېيىن ھەممىسى ماڭىمىز دېدى. دېگەندىن كېيىن، ۋاي، مەن ئادەت كۆرۈپ قالدىم، تاۋاپ ۋىدانى قىلىۋالىمەن دېمەيدۇ. تاۋاپ ۋىدا ئۇ ئايالدىن ساقىت. شۇنىڭ بىلەن چوق كېتىدۇ. ئەمدى بۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنىڭدا نېمە قىلغان؟ ئائىشە مۇشتاقچۇ بۇيرۇغان. قايتىۋېرىڭ دەپ ئاياللىرىغا مۇشتاقچۇ بۇيرۇغان. ئەمما تاۋاپ ھېپازەت قىلالمىغان بولسا، ئادەت، نېمە قىلغاندىن كېيىن، ئادەت ساقايغاندىن كېيىن، ئاندىن تاۋاپ ھېپازەتنى مانا قايتقان قەدەرچۇ قىلىۋالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ھەجنىڭكى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى پائالىيەت مانا باشتىن تارتىپ دېگەن مۇشۇ ۋاقىتتا مۇشۇنىڭ بىلەن تۈگەيدۇ. مانا ھەجنىڭكى، پەرز، رۇكۇن، ۋاجىپ، سۈننەت، ھارام، ھەر ئېھرامنىڭ ئىچىدە قانداق، قانداق ئىشنى قىلىمىش. مانا بۇ ھەممىسى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ھەج قىلىڭلار دېگەن ئايەتنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ سۆزى ۋە قىلىقى ئارقىلىق نېمە قىلىپ بەردى، دەپ بەردى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ما كىتابتا دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رىۋايەت قىلغان ھەدىسىنىڭكى ئومۇمىي خۇلاسىسى مانا مۇشۇ. ئومۇمىي خۇلاسىسى نېمە؟ مۇشۇ. مۇشۇنى ئېلىپلا مانا پىقھىي كىتابتا مۇشۇنداق قىلىڭلار دەپ بېرىدۇ. بۇ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا پىقھىي ئالىملارنىڭ سۆزى ئەمەس. بۇ قۇرئان بىلەن ھەدىستىكى ئومۇمىي مەزمۇننى جۇغلاپ ئالغان، يەنى شۇنداق مۇشۇنى قىلسىڭىز قۇرئان بىلەن ھەدىسكە ئەمەل قىلىسىز دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ھەدىسنى ئوقۇدۇق. ھەدىسنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان رىۋايەت مانا شۇنداق، ھەر خىل بولىدۇ. بۇ ھەر خىل بولغاندىكىن شۇ مەزھەپ ئېتىبارى بىلەن بۇ ھەدىسقا مانا ئاساسلانغاندىكىن شۇڭا ھەنىپىي مەزھەپ، شاپىئىي مەزھەپ، مالىكىي، ئەھمەدىي مەزھەپ دەپ چىقىدۇ. بىز ئەمدى ئاساسەن ھەنىپىي مەزھەپ بولغاندىكىن ئىمام ئەزەم ۋە ئۇنىڭ تەۋەسى بولغان بىر قانچە مىڭ ئالىملار، يۈز مىڭ ئالىملارنىڭ ئىچىدىن مۇشۇ ھەدىسنى ئاساس قىلغان ھالەتتە يېزىلغان نېمە بۇ؟ كىتاب. بىز مۇشۇنى نېمە قىلدۇق؟ شۇنىڭ بىلەن مۇشۇنى ئوقۇدۇق. مۇشۇ بويىچە ئەمەل قىلساق، مانا قۇرئانى كەرىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بويىچە ئەمەل قىلغان بولىمىز. شۇنىڭ بىلەن ھەججى مەبرۇر بولىدۇ. ھەجدىن ئىبارەت بولغان پەرزنىڭكى ئۆزى گەدىنىمىزدىن بىزدىن شۇ ساقىت بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ساقىت شۇ بولىدۇ. مانا بۇ قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھتا دېگەندەك مانا ئەمەل قىلغان بولىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.